السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. چارمی مسئلہ کئی سر روچگی فرض ہے، کئی سر فرض نہیں روچگی. کجا مردم وسط جائز ہے کہ وہ دفعہ وہ روچگی بفروشی اور کجا مردم سرا بدل ہستے. اے منی دوستان 10 قسم مردما روچگی احکام 10 قسم مردما. یہ 10 قسم انشاءاللہ وہ بیان کریں. اولی قسم مردم مسلمانی مردم، عاقلی مردم، مقیمی مردم، وتی ملک نندو کی مسافر نہیں، اور سجی بیماریاں چی سلامتی بالغی اسی سرا فرض روچگی. مسلمانی بی بالکی بی عاقلی بی ہوشی بی مسافری مبی اور بیماریاں چی سلامت بی اسی سرا روچگی فرض ہے کہ روچگی وتی بدارتے کہ اللہ تبارک و تعالی فرمائنی فمن شہد منکم الشہر فلیصم. ای مرد میں سرا واجب فرض ہے کہ وہ روچگی بداری جائز نہیں ہے وستوتی روچگی پروشد. مسلمانی بھی چھ کافر سرا فرض نہیں، کافر قبول نبی تھے کافر روچگی بداری ای قبول نبی چیا ای شہادت نیارتا مردم کی شہادت نیارتے ای روچگی قبول نبی. ای اولی قسم مردمی. دومی قسم مردم نابالغ آکے بالغ نہیں کسانی چوک دنگا بالغ نہیں اسی سرا روچگی فرض نہیں. آکے بالغ نہیں آئی سرا روچگی فرض نہیں. کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی رفع القلم عن ثلاثہ. مجھتے سے مردمان نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حساب کرنے استے بس آئین سرا گناہ لکھر نبا آیا حساب کرنے سے مردمان یکی امی مردمان چی ذکر کو نبی کریم صلی اللہ علیہ وسلم مجھتے الصغیر حتی یکبر مجھتے کسانی چوک دان کی مزن بی دان کی بالک بی آئی سرا روچگی فرض نہیں. آئی اگر روچک نبی آئی گناہ کر نبی بلے مات پتانی سرا یہ فرض امشی آئین واجب امشی کہ آئیے بسکاری ننتی روچگی سرا عادت بھی دیانتی کسانی 10 سالی عمری 9 سالی 11 12 سالی مات پتانی واجب امشی آئیے عادت بھی دیانتی روچگی ہے کہ صحابہ کرام بیتنا وتی چوک عادت اشداتگا ورگش نداتگا کہ روچک بما چوکتن گریتا شدیگ بیتگا چوک برتگن تے لیب داشتگن تے رنا و بہت تو انچی چیز داتگن تے کہ مشغول ببنتے وتی ورگا وتی دفا مپروچ اندار کہ مغرب بانگ بیتا انی انہ بازی مات پہ تو چوکتا نیلا انچی چوک ہستے روچک با گشتے انہ روچک بھی زور جانتے گشتے دفا بوجھ تو کسانے وحدی کی تھی چوک بھی روچک داشتگا بلی گشتے ماں روچک دارا بلی روچک دار اگر وقت نداشتی تو عادتی بدے مثلا صحبہ چی دا نیم روچا بوشی یہ تین بات روچک بھی تی روچگی امیشی رندہ بلی ورگوا اگر انہ نیم روچا چی آدم ورگی مددہ مغربا امین اولا وحدی کے ابالک بیتے گرا ای سرا روچگی آسان بھی تکلیف نبی اگر تو کسانیہ چی عادت نہ دیئے ای سرا گرا تکلیف بیتے روچگیاں ہوتی داشت نہ کام. صحیح میں کس میں مردم گنو کا روچگی پرنے چیا عبادت عقل ضرورت وحدی کے مردم عبادتی کا امی وتی نیتا کا یہ اللہ تبارک و تعالی من سر فرض کتا یہ چیزاں من کن گیا اللہ تبارک و تعالی من ثواب دانتے گنو کا عقل نیستے یہ چیزاں بکنتے ای سر فرض نہیں. وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حدیث میں کہ شمار پیش کو گشتے صحیح مردمہ حساب پر نیستے یک مردم گشتے میں گنو کا حساب پر نیستے بھلے انچی مردم ہاں کدی ہائی اوچ رو کدی شر رہے یہ گڑا اسی حکم چطورے بری ہوشی شر رہے وہ بری گنوک بیتے اچانک امی ٹیمبا کی شر رہی اسی سر واجب ہے امیر ٹیمبا ہوتی روچگی بیداری ٹیمبا کے ہوشی روتے ٹیمبا فرض نہیں سرے بھلے وحدی کے ہوشی کے آئی سر فرض امشی ہوتی روچگی بیداری تے